Дагестан. Ургая Махачкала, Дахалан Хайрар, Хурметлы Лишара, Дагустандин, радион эфири, Агучалан передача Хучучая, микрофон Дихайф Хаджи Алхасови, Пультунах Зайнабу Хабава, Ахиран Хабарет Зайчин, Хебалих, Радио Расил, ФМ ДН Диапазон Арил, Махачкала Баршна Афудный Иршид, Дербинди Баршна Гудна Ирчот, Хасаюрти Барш Уасад, Ян выпуск Диаев, Совещание Рекас, выставка Рекас, спорт Рекас, Уас, Рахмиштин Кура Рекас, Ахел, Ангури Хасра, Метр Рекас Ракаев Хаяхилдим. داغستان حاكي فلاديمير واسيليف نقل خوني سفر فاي كزلارد استعدينا اي ميشرو قبان خاب ولايتي ركودي تلورغاس وشارخنا ريسبوبليكين قوزاباغون تريتوريالني اوكروغدين شهرارين رايونارين اغساقلارين سويتي خايم اراي خوني صعوباتي وعداي وسيلي واخاقني داغستان دي بريوريتيتني بروجكتر كيليوشو بقاس وغوريكيس ولايتين خالقدين دولانجاغدين درجه ورتقبكيس كيدي خير دي خاص زوال خود ترس خوش تبلو اقوبان خاب میری معلومه کنی ریسپوبلیکی نلوکار زوال قص غوشنای ده کورسونا نتیجه ریس خودتور فونا میسا طرف آی سکولی پازیتیونی اجبارین کرار وی اگویا پونا مسئله پونی میدی تاگه همی طرف آی حرکت قلینا قنا پونا ریسپوبلیکی جماعت نودی حتی غوزنای ده سکولی سوالار حلقس اتور قنای پرویتلستی واس دولنا جاغدی قای انفراسترکتوری قای واسره همیشتی او حالت قای علاقایم يعني غانيس بوني ميدي روساتين بريزيدنت فلاديمير بوتين ولايترين روكوديتلرين وديه هنا يدي سؤال روساتين عمر دي عنا في جوالين دي جشولر جماعتي خورقس اقونا غوريس ميكارديس خبر اقو بونا وبجيتها سوالا قايدي اردا وتشين قانون العراق اذا خلدي خارج اقو بونا جيلسرا غير بوني ميدي يعاش اقويدي كار فيدرالي سنترين باغو خاص ريسبوبليكي قايدي خبرات بيخوبي وديتي آية تلاسم ميكاردير سكول طرف آي فيدرالني تسنترين كوما جلدي سابهم هلدستحان حلقة دخونا يدي كرار حلقة قوشوشنا يبوني فلاديمير واسيليوا أخاقوني ولايتين حاكل دي ريسبوبليكي أخايدي كادروي سياسة خسرة ميدين جالاريل دي ميسفيري هلديس سكول وچين خلي آي دي قلوق وچيز دال خير كدواي إشلم شقايدي كسر دقي شاقونايا جدو يرين دي الإركور الجماعتي خير آي دي كسر غوزرقونا ميكار قشور غوني كلي أخاص بني ميدي ريسبوبليكي جور بجور كونغورسارنا واسرة مشتي معيشة ترخايا خلي حكومتين كرار إيخاز هور كوندي كسار تاينا قبان بدلان مي سياسات ريسبوبليكي هيلدي لسخبرة دوام قسي ريسبوبليكي كلي خايس خشوشنا يدي برايكتر خشور قنا إشاقاس برايتستي وكيل دي ولايتي روكوستي آساقلارين سويتي قايرة بهمدي ساترودني شتاقايا بني وسيليوان حين سنار حق أهيلر داغستان دين بركة تبني ميدي إيديونا مورين شال مورين عاقل مورين نسيعات ريسبوبليكيس هارس وقتنا إجوالي غوزايفين ريسبوبليكي جماعتيس كي حتى غزو سولار كيس كارحنا ميدي معلومة قوني صادح جيشتين كورار كيس إنسان رسهور كونا أخوخيات إيبان في بونا قاي حتى ميسوال غوزنايا ماسلا كيزلار دينا كيزلارسكي رايون دين ساسا حراري ميساخيد وقت لخنايا ساعات تريل دي صيف يعني يغانيس بوني ميدي ميساخيد إسا وقت كو ساعتين دي وارتقص أطر قنايا أخا معجة تريس خطور هنا جيلاس غيري برايفيتستي شهر دين رايون دي روكوس وير قاي ميسوال أساس لاس حلقس معيشة ترخاي كلي هاميشتهو على بوني فلاديمير واسيليوا ميسو الإسراء ميسو الله إسان أخيرا سيغاني باويس كلاس الله ترك خلدي قدر كيان ريسبوبليكي شيطان سوال حلق وان بدلق مليارد منات بول أرتوغ دفاتتنا بيدجيتياس ملياردنا يارجوارش مليون جي بول دوكيس والله تنوشين بيدجيتياس يكايفوني فلاديمير واسيليوا وميلاب إيجي بازيتيمني ديناميكي شاهدتي داغستان ديوي إجوالين كورارين أهيل استحام بوني ميدي أختلطار غروبار براقا كوتشيرا وسؤال حلق وان بدلا بالكل فيرا سايرا أغاية دواي أخواني فلاديمير واسيليوا ريسبوبليكي образовательный объект لخوبا خسرا مي области كورار بني ميدي هلدستاين كيت هنا حال دقائقات هنا آي إيشرا ولايتي روكووتي أقايد حركة تري مفاعات ورطال هنا مي سؤال ريسبوبليكي يواي وشتوديه بيها سؤال حلقة بني ميدي ورئيس حوي كاري بيدجيتين أردا هدورك وقونا مسلعة تقون مكتبر الرئاسة قاس وآتور قيد مقاريد سيطر لخاس سيفتا برش مكتبة غايدي برايكت آتتانخا برش نحطون مكتبة غايدي برايكتر إشاقس خصوصنا يا ريسبوبليكين بيزنسمنارين كوما جلدي
يعني غنسمي بروجكتيس كوماج يست اشتاكي نوباتي برش سبونسر دي لسوار تغزنايا قام مكتب ساكي بكرة بجتي معداي بيزنس مينري تشبي حقل دي سياقنا ليخنا فتشاينا بونيميديم أخاقني فلاديمير واسيلي بصراحة ميشتين مي أوبلاستي آيدي سؤالاري خسرا ساكي فلاديمير واسيلي بستريش لاقون دي اختل تريس وشياقو كورارين ديون دي نتيجة أغاز خسي وبونا كان دي ميكورار حقيقة بازيتيف نيري بونا ميدين صعوبات كيركو بانخاب ريسبوبليكي إشاق آيدي برايكتاري خاص ريسبوبليكي جماعتي سوا خاق دين دولان جاردس كيدي مفاد قاس أخاقني تريتريالي أوكروغدين أغسا قلارين سويتين بريسيدات عبد الله محمد برا ورغوني مثال هميشتي سرا كسارام كير هنا عادة الدي مباركة قني فلاديمير واسيليوفنا ريسبوبليكين سورخوماريس موريس باخشا انديارا هي أمتي ودي هايدي سوال جان دين سالامي الأدايدي كساريس آتور قيدي كوماك إبي بونيميدي ساكيولي كوران مترافي آي ريسبوبليكي قايرا وبلاناريكي هلدي لس خبرا ميكار جوجيت كسكدتاس داغستان دي خالق مسكوشرا سورخوماريس إجوال فتساي دلاميش وريدي خالقي ومدقيقايا معادات موري هلدي لس خبرا وحاسب هنا معلومة قايا فلاديمير واسيليوفوتشين مبارك دين تيلغرام دي ريسبوبليكين أبرزوات السفير ويدي دقيش والله قصناق أخاقني ريسبوبليكي إيكونوميكنا تريتريالني رزبيتي مينستر حاجة سلطانة ورا قاعزورنا تسيرت بويسا داغستان دي كيل دي ليخونا كيركونا مويا مكتب دلا إشلامي شخص قشوشونا داي بونيميدي سيسا يرجو عزورنا يريبار شنيكيس خراس مقورايا دي قانا مكتب ليخوناي آتي بونيميدي تصعف عزورنا يرجو بار شنيكيس خراس رشو دقونا يغطورنا يريد سايا مكتب أجميش قص بلانر كفتونايا حاب هايقوري كيس هيلديس دقونا إشلامي شقايا هميشتكو على خيبو إسان أراي آي بونيميدي داغستان دي كيلدي بارشنا يقود سايا مكتب دقونا كسي وابونا كان ديجي جيد لسودي تيكيتو شند إسو إسان أراي آي دخوتر لسوارتي بونام بارش مكتب أغاي دي برايكتين سرحاتي آي بوني حاجي سلطانا سايا مكتبر ليخوب كيونيتر ريساقوب كداي سايكولي مكتبر انتكوشي سؤال رحالقايا مسألة пожарный خطا سوزويل أرالقاي технические оснащения وارتقاي وسرامشني كورار كلي أخايم infrastrukturni معيشة تارخود دي خاي ريسبوبليكي أمي رايونار شهر إيرا هميشتي كيتوشون دي غاري محاج خلاي كنفورت ناقرسكاي سريدا غادي برنامج صراحتي آي إيل جماعتي إشلامي شقايدي قيخبو أبيك تسايقنا أجمي شقنا آي مثلا هميشتي حمزة تانتورا ليدي برسبكتي سا خلان حياة أختانا قنا يرخونا عادة الدي مسا أهلي رس أقص غوزة سرطات راحات في رخل دي أقونا كيركونا أشميش أقونا آي همي برسبكتين سارا خلان ودي شنيكوري جهيلا رس مشغول وريدي مؤخس بارتيني ميدان أشميش أقونا آي هميشتي أختان أقونا آي سا كأو خلان كأو حياة خارا أشميش أقونا آي مياغا ساد أكايبان تورا لدي كتشي سي أحمد خان سلطانوان تورا لتي جالاغور أشميش أقونا مسا شادلق معركة تاركونا اشتراكوني مسا شهر دار شهر نحاكيل سلمان داداي برام داغستان دي خاقة دي سبراني بريسيدات الدين زميستيتيل ريسبوبليكي داخونا يديني رسيين جماعتين بريومني حاكل دي كوماكتشي يلينا يلنكوي كيرخونا عادات الدي حكومة تغدي عرزة فرزاي دا كسار قبل قوني كيرتوشن دي غاب هنا كان دي ميش هميشة سومان شبين وسحال غاس دي دولان جاردين سوال رفاي ادين دي كساري بوناديف جالا يقوكاس يلنكوي ادي تارين وارين دير دي وچوبان خاب غارداني فتسوني وچل دي رقون دي سوالار زاكوني سارحاتي اي حلقاس وچ حركة عسيبونا اشتراكوني بريوم الريسبوبليكين جفاري ندلانجاري مينستري زمرود محدين ورام سبورت قاسكي اللي دوي توراي دي سفارسمينا عبد الله رشيد سعد الله ديسكفاليفيتسير وتقنا يقوى زالاندي ابي نيور نمير بارباغا دي كيل دوي سبورت فيدراتسي بهانا ميكاردي سايدي سعد الله كازاخستان دي وشو كيل دوي بعسريل وشغاليب خوبان خاب امام شميلان اشكيل كيت فوتبول كالدي اتيب جماعتين وديهتي معلومه قايا فيدراتسي برايفلاريل دي سبارتسمينارز جيشتي غاس اختيرا دوافنا ميه همشتين خبر را يعاكي ريسبوبليكي امثال دي روبريكا выпуск كيركويا إركورا لقايك فيس حزور عني редактор حاجة الخصمنا زوكو оператор زيناب وهابوي چوخ ساول بارك الله چلخي بليخباي چون جال الله دي وچي خراي